صباح الخير عليكم. Alors, اليوم إن شاء الله ce qu'on va préparer, donc c'est une tarte aux fraises. On va commencer par faire la pâte. Donc pour la pâte, on aura besoin de 120 g de sucre, 120 g de beurre. أنا هنا خلطت درت 50 g de margarine ودرت donc 70 g de beurre. Donc نخلطوهم. نزيدو لها donc هنا درنا donc le beurre et le sucre. نزيدو لهم دركا 2 jaunes d'œufs et un œuf complet. Donc une fois qu'on a donc battu un peu donc la farine, pardon, le sucre, le beurre والسكر نزيدو له الفرينه. Donc هنا عندي 200 g de farine, نزيد لهم une pincée de sel et une cuillère à café de levure chimique. بعد ما وجدت لا بات دوك نحطوها في لو مول ا مونكي. دونك هاي لا كونسيستانس تاعها تجي ان بو ليكيد، متجيش دونك اون بات دور. On va mettre notre biscuit في لو مول ا مونكي تاعنا. انا جي بري ان مول رون et نحطوه في لو فور préchauffé à 180 degrés. Alors pour la crème les gars, on va utiliser pour notre tarte aux fraises, on va faire une crème mousseline. Donc la crème mousseline c'est une crème, en fait c'est bien les crèmes au fur et à mesure de nos recettes. La crème mousseline c'est la crème pâtissière اللي نزيدو لها الزبده. d'accord. La crème pâtissière على بالكم واش فيها حليب، فيها le jaune d'œuf، فيها la maïzena، فيها السكر، فيها تاني on peut ajouter la vanille. حنخدمو la crème pâtissière comme d'habitude. كي نكملو تبرد نزيدو لها du beurre froid. d'accord. donc باش نعطيكم exactement les mesures المقادير اللي حنستعملوها. 200 ملل تاع الحليب، عندنا 2 jaunes d'œuf، عندنا 40 g de maïzena et وعندنا هنا تاني عندنا donc 40 g de sucre. voilà. donc et le beurre عندنا 90 g de beurre. نبداو donc la recette. نحطو لي 200 ملل دو لي تاعنا يسخنوا. دونك ماشي حتى يغلاو، حتى نبداو نشوفوا هكا لي دي بول او زالونتور، معناتها ابان كونت يكومونس لي بوليسون تاعهم، ابان كيبداو يغلاو. في الوقت اللي الحليب تاعنا راهو يسخن حنا واش راح نديرو لو جون دوف تاعنا، لي 2 جون دوف، 40 غرام تاع السكر ونضربوهم. انا هنا جي بري ان غون بول. نزيدو لها من بعد لا مايزينا قريب تبدا تغلي نحوها. on va la renverser d'un seul coup ونخلطوها. ونعاودو هذا لاباري لو ميلونج نعاودو نحطوه في لا كاسرول تاعنا. هذه هي. دونك نحطوها فوق لو فو، نقعدو غير نخلطو، ما ننساوش كامل عليها حتى الفا ايبيسير. هاي لا كريم باتيسير تاعنا هاي وجدت. دونك كوم فو لو فوايي هي بيان اونكتوز. اون فا لا روتيري دو فو، نخلوها تبرد شويه ابان. نحطوها في ان بول، نحطو البابي فيلم عليها فريمون نلصقوها، نلصقو البابي فيلم فوقها باش ما ديرناش اون كروت ونخلوها تبرد. دونك هاي ليك بعد ما بردت لنا بيان لا كريم باتيسير، كما قلت لكم درنا لها لو فيلم جوست ا كوتي هكايا، لصقناه بيان. هذاك لو بور فوا
Donc demain je vais les mettre au batteur les zouj kif kif pour obtenir ma crème mousseline. هاوليك le biscuit تاعنا بعد ما طاب. Donc il est là. Donc طاب مليح قلبناه. Je vous donne tous les détails باش تكونوا على بالكم. Donc هذا راهو مقلوب قلبناه حطينا لا بارتي اللي كانت التحتانيه باش تجينا بيان دغوات. Donc voilà بعد دوكا لا كريم موسلين بعد ما on l'a battu مع لو بور حطيناها في العدوي خليناها تبرد شويه. لي فريز تبعنا et on va décorer comme on veut. بسم الله. حاولك donc le gâteau تاعنا la tarte aux fraises كما راكم تشوفوها. donc voilà avec de la crème mousseline. Elle est bonne et elle est facile. هكا اليوم on a essayé la crème mousseline. La prochaine fois on essayera une autre. وإن شاء الله نتعلموهم كامل.